السلام عليكم الاخوان، السلام عليكم البنات. اش اخباركم؟ لاباس عليكم؟ كنتمنى انكم تكونوا كلكم بخير وعلى خير وتوحشتكم كما ديما. مرحبا عليكم هاد البوسه لخواتاتي البنات المغربيات وخواتاتي البنات الجزائريات وحتى التونسيات وحتى السوريات راه ولاو كيدخلوا عندي. مرحبا بكم، راكم في القلب وعلى راسي وعينيا. وشكرا لكم حتى الاخوان المغاربه والجزائر حتى هما معنا، تحيه لكم كبيره. اليوم العائله لا فامي كامله ديال هاجر حاضره معنا في هذا لا فيديو هذا غنكملوا التتمه ديال لا فيديو اللي حطيت لكم البارح. غادي نخلي لكم يوهان يدير لا بريزونطاسيون ديالو. Bonjour à tous et bienvenue dans cette vidéo. Donc la dernière fois, on vous avait demandé de poser, comment dire, des questions afin qu'on puisse répondre simplement à l'ensemble de vos interrogations. Donc là, ça va être l'objet de cette vidéo. Donc on a repris certaines questions que vous nous avez posées et on va tout simplement y répondre dans cette vidéo. بالنسبه للبنات اللي ما فهموش، قال لكم الفيديو اللي حطيناه قبل قلنا لكم حطوا لنا شي اسئله باش نجاوبوا عليها، وهذا هو لا فيديو باش غنجاوبوا على الاسئله. بالنسبه لا فيديو ديال البارح كان فيه طويل 25 دقيقه، مالغري سا راه ما قدناش باش نعاودوا لكم توت ليستوار فين وصلنا وكيفاش توصلنا لهنا لفرنسا. وهذا لا فيديو اللي غادي نكملوا فيه تتمه ديال القصه الرومانسيه. الوغ نبداو بريان. قول السلام عليكم. السلام عليكم طاطا. Salut, bonjour à tous. هذا هي التميره ديالنا. نتوما اللي غادي تكتبوا لي في يوتيوب واش يشبه ليا انا ولا كيشبه لبابا. اسكو Ryan il ressemble à Johan ou il ressemble à moi? C'est vous que vous jugez. Ça fait Johan, à ton avis? À moi, c'est pas à toi. Non, la vérité. La vérité, c'est... Tu ressembles à qui, mon amour, à papa ou à maman? Papa. Oui. هاي البنات، هاي توجعي عليه وهزيه 9 شهور وتوحمي عليه وتكركبي عليه وكنت خدامه به في المغرب. هاي البنات، وفي الاخر تولديه يقول لك بابا. انتوما سمعتو قال لك بابا. ايوا والله يجيب لي حتى انا بنيته اللي غتبقى تقول لي ماما هذا راه ولد باه. الله يعطيكم حتى نتوما الذريه الصالحه يا ربي. فين بقينا؟ منين صافي قلنا لكم راه درنا الخطوبه وكل شيء، قلنا لكم راه درنا لاكت مارياج مغربي ومن بعد ترجمناه فرنساوي. والسؤال اللي طرح عليا بزاف، اسكو يوهان سي ان مسلم؟ C'est quoi la réponse? Ouais, depuis 5 ans. Depuis 5 ans. يعني يوهان راه ديجا مسلم من النهار الاول اللي جمعنا فيه الوراق. مشينا ديناه للجامع في الرباط ودخل الاسلام بحضور بعض الناس معايا. دخل الاسلام كيصوم رمضان، كيقول الحمد لله. ان شاء الله نتوما سمعتوه في فيديو اللي قبل وكاع في لي فيديو راه كيقولها. سميتو كنديروا العيد. المهم كاع داكشي ديال المسلمين كنديروه لان حنا مسلمين. واصلا كنت قريت واحد الكومونتير رائله بالنسبه لوحده مسلمه، راه انتردي دو ماريي افيك كيلكان اترونجي ماشي مسلم. امبوسيبل يعطيوك المارياج، امبوسيبل. واش فهمتيني؟ امبوسيبل. وماشي هو j'ai trouvé une question. Est-ce que tu as entre l'islam c'est juste pour l'amour de Hajar? Voilà, c'est ça une question. Je me rappelle très bien. Pas forcément, mais en grosse partie, ce qui a déclenché le fait de passer à l'islam, oui, ça a été l'élément déclencheur. Ouais. Et après, comment tu trouves l'islam, c'est ça? Bien, très bien. Je regrette pas. من بعد قلت له انا ايوا من بعد من تدخلتي الاسلام كيفاش لقاه؟ قال لك لا انا ما زعما بالعكس عجبني. ما est-ce que tu as trouvé la différence entre le chrétien et l'islam? C'est quoi la différence? Il y a quand même pas mal de différences.
y a beaucoup plus de choses à respecter dans l'islam que dans la chrétienté. Les chrétiens sont beaucoup plus, entre guillemets, libres de faire ce qu'ils veulent. Il n'y a pas de Limite. Il n'y a pas de limite, en fait. Voilà, exactement. Mais sinon, à part ça, il n'y a pas énormément de choses. À part que l'islam demande un petit peu plus de respect par rapport aux autres que par rapport aux chrétiens. Ouais. Tu te rappelles, c'est quoi les interdits de l'islam? Le porc, l'alcool, simplement tout ce qui fait mal à notre corps. Voilà. Et ce qu'il faut faire Ce qu'il faut faire. dans l'islam? Ah, les prières, les 5 prières par jour, le ramadan. C'est ça l'essentiel. Ouais, c'est ça ça. l'essentiel. المهم البنات كما شفتوا راه راجلي فريمون راه مسلم. كلشي عارفوا على الاسلام يعني حنايا ماشي غير درناها حبر على ورق كما كيقولوا لا راه كي براتيكي الحمد لله وهذا هي ليسونسيال. وليدي حتى هو كيقول بسم الله وكيقول ان شاء الله بيزو لا حبيبه تيقول ان شاء الله وكنعلموه حتى هو شويه العربيه واخا تعطلنا فيها. المهم بشويه بشويه نبداو لكم البنات فاش كملنا لاكت مارياج. Tu peux laisser partir, c'est bon. C'est bon? Tu veux Tu partir? veux jouer? Regarde, hop, les fesses. Allez, va. Approche un petit peu. المهم البنات نكملوا القصه. le moment qu'on a fait l'acte de mariage français, on a resté au Maroc. Ouais. 3 ans. 2 ans et demi, 3 ans. 3 ans. Ouais, c'est ça. من بعد ما البنات من درنا لاكت مارياج راه بقينا في المغرب. انا نقول لكم علاش وهو غادي يجاوبكم. حيت دابا يوهان فاش كان جاي من هاز شواكشو وفين غادي عند هاجر باش يبقى في المغرب ديفينيتيفمون. لا فامي ديال يوهان ما بغاوش، خافوا، حيت المغرب كيقول لك العرب خافوا يعني كان عندهم واحد لا بور. Tu peux expliquer pourquoi ta famille ne veut pas que tu viennes te marier? Non, c'est pas qu'ils veulent pas, c'est qu'ils ont peur tout simplement avec tout ce qui se passe en France, avec tout ce qui s'est passé par rapport aux attaques terroristes. En fait, à cause de tout ça, malheureusement, les Français, les Européens en général ont une mauvaise vue des personnes qui sont dans l'islam. Et malheureusement, c'est une peur qui n'est pas fondée, c'est pas quelque chose qui est réel. Et en fait, beaucoup de personnes de ma famille ont vu exactement, entre guillemets, comment ça se passait, en partie, et que toutes les personnes n'étaient pas exactement comme les médias, comme la télé le dit en France. وي قال لكم بالنسبه للبنات اللي ما فهموش، قال لكم هما في الاول ماشي ما بغاوش ولكن كانوا خايفين. يعني كانوا واخدين واحد الفكره اللي خايبه ديال ان المسلمين هما دي تيروريست. خصني نحيد هاد الكلمه يعني هما كيقتلوا هما كيحاربوا. يعني هكا قال لك الثقافه الفرنسيه هكا واخده الاسلام يعني جاكم نيشان. داكشي علاش لا فامي ديالو من شافوها الشواكشو جاي المغرب قال هذا غادي يمشي يجاهد ويمشي يحارب ويولي حتى هو صافي. هادشي اللي كاين وبقينا فيه. او ميم طون راه كاين واحد السبب اللي غادي يكونفيرمي لكم هو باش نقول لكم البنات ملي كنحط راجلي هنا ونبقاو ندويو مع الكاميرا ولا ملي كنكون بوحدي راه ما كنكونش موجده. كنشدوا الكاميرا ونبقاو نهضروا اسئله اجوبه لان هاجر لا راجله ما فيهاش تمثيل وما كتمثلش عليكم. فهمتيني؟ داكشي اللي كيخرج من لو كور من لو فو من القلب. يعني كتقول داكشي اللي عندها وفيير. انا كنقول داكشي اللي عندي وطبيعيه وما كنصنعش جو مون فو كيفاش يفكروا فيها الناس. فهمتوني؟ لان عندي فورت بيرسوناليتي وكنعتز بها. يعني كنشد الكاميرا والثقه في النفس. كنشد الكاميرا ونبدا نهضر لانني انا واثقه في راسي. ما كنقولش راجلي عرفتي شنو اجي on va faire un vidéo, il faut préparer, il faut dire ça, il faut dire ça, il faut dire ça. Non, انا ثقه في راسي وكنخلي لا رياكسيون تجي سبونطاني. المهم كما قلت لكم هو كان خايف من واحد الحاجه. كان خايف مني انا نكون باغا نتزوج به غير بالوراق
Au début, Johan, tu étais peur que je veux te marier juste pour les papiers français. Est-ce que tu peux parler sur ce sujet-là? Comme ça, eux, ils ont pris l'expérience et une Ouais, formation. mais totalement, totalement. On va dire que les Français, une grosse partie des Français, lorsqu'on commence à avoir une relation avec une personne étrangère, notamment principalement du Maroc, hein, enfin du Maroc, du Maghreb, tout court. Non, non, non. Attends, Ryan. Tu as, on a toujours des papiers. Enfin, on pense toujours que c'est pour les papiers, pour pouvoir venir en France, avoir une meilleure vie en France. Lorsqu'au final, la vie en France, certes, elle est légèrement meilleure qu'au Maroc, mais elle n'est pas extraordinairement plus. Hein. Faut pas croire que la France c'est le paradis, hein. Bien au contraire. Hein. Il y a beaucoup de contraintes au niveau de la France. Mais c'est vrai que même moi, au début, j'ai quand même pensé Viens là, viens. à faire attention à tout ça. Et en fait, ma chérie est passée, sans le savoir, par pas mal de petits tests qui me faisaient voir ou non si c'était pour moi, est-ce que c'était pour l'argent, est-ce que c'était pour les papiers. Donc on a... Allez, viens mon bébé, allez, viens mon cœur. Donc au final, une fois que j'ai eu la réponse, que j'ai eu vraiment très rapidement, tout simplement ça s'est vite envolé, hein, cette idée-là s'est envolée, j'ai bien vu que ce n'était pas le cas. Il faut que je traduise en arabe et après tu termines. D'accord? Ouais, Tu as terminé ou pas encore? دونك البنات اللي بالنسبه راح حيت معايا خوتي ما كيفهموش هذا كاين شي خواتاتي من الجزائر ومن المغرب راه ما كيفهموش الفرنسي كلها انا كنفهم الفرنسي مزيان غير باش ملي كنبغي نجاوب تشدني للقوا بعد المرات كتلقاني ما كاين حتى شي غلط بعد المرات كتشدني للقوا بغيف هو شنو قال لكم هنا هاجر في هاد 3 سنين هذا دوز عليا الدكاكه في لي تيست نجي لكم البنات نيشان الساعه ربي كبير هو لي تيست اللي كيدوز ليا هو يعني بقوه ما كيشوف ليكسبيريونس يعني هما كاملين لان دازت حتى واحد الصديقه ديالي متزوجه فرنسي دازت من نفس لو كا ديالي دونك هو دوزت ليا بزاف ديال لي تيست هو تيسحب له واش انا باغا غير لي بابي باغا غير الوراق تيسحب له واش انا ماتيرياليست باغا غير الفلوس تيسحب له واش انا باغا غير نجي لهنايا لفرنسا ونكعط واش فهمتوني هادشي هو ما تيسحبلوش راه من كنت صغيره وانا كنقلب على لا مونطاليتي اوروبيان سي سا سكو جو شيرش موا جو شيرش با لي بابي من بعد هو عاد فهمها من بعد قلت لك كنسولني واحد السؤال بالنسبه للناس اللي ما شافوش لا فيديو من الاول غادي ترجعوا لا فيديو البارح وغادي تفهموه من الاحسن سيروا شوفوا ديك الفيديو الاولاني عاد كملوا هذا الفيديو من بعد البنات من عطاني لو شوا فين بغيتي تسكني واش في فرنسا ولا في المغرب كما قلت لكم انا شوازيت المغرب لانني انا كنت خدامه تما بوست زوين من هنا غادي نقول لكم كيجوني اسئله بزاف فين كنت خدامه بالنسبه فاش خدامه انا حاليا هنا في فرنسا ما مستعداش نقولوا في السوشيال ميديا ولكن مستعده نقول لكم فاش كنت خدامه انا في المغرب راه كاينين الصديقات ديالي ولا لي كوليك ديالي غيكونوا كيشوفوا لا فيديو انا كنت ريسبونسابل ديال ماغازا ريسبونسابل دو ماغازا عندي بزاف ديال ليكسبيريونس راه بريسك 10 في لا ريسبونسابيلتي وكنت في لا مارك بالضبط اخر لا مارك كنت دوزت بزاف لي مارك ولكن اخر لا مارك هي اللي غندوي عليها هي مروه اللي عندنا في المغرب يمكن عندنا في تونس ولا عندنا حتى في الجزائر دونك راه كاينه هاد لا مارك هادي صراحه ديك لا مارك كنحماق عليها وتوحشتها وتوحشت كاع البنات اللي كنت خدامه معاهم وصافي يعني هذا هنا فين باش نرجع للفيديو يعني هذه هي الخدمه ديالي اللي كنت خدامه فيها في المغرب بحكم كان عندي واحد البوست اللي زوين اوتوماتيكمون فكرت انني نبقى هنا في المغرب صافي هو جاب الحوايج ديالو دخل بالطوموبيله ديالو جلسنا في المغرب 3 سنين جلسنا العام الاول العام الثاني عاد باش حملت برايان عاد باش ولدت تما في المغرب جاتني فكره كنت بغيت ندخل رايان لواحد لاكريش وديك لاكريش زوينه في يعني في غاليه وسميتو ملي شفت الثمن ديالها شفتو 4000 درهم قلت انا واش غادي نبقى نخلص 4000 درهم غير لاكريش لرايان باش يقرا مزيان وحنا عندنا البوسيبيليتي باش نمشيو لا فرنسا علاش ما نمشيوش عاد باش قلت ليوهان واش يمكن لينا
نمشيو لا فرنسا باش يكمل قرايته رايان. Après 3 ans, moi je te parle, pourquoi pas qu'on quitte le Maroc pour partir en France pour Ryan, avoir bonne éducation, bonne santé et bonne... Tu peux parler sur ça? Oui, tout à fait. En fait, c'est vrai que 3 ans après, on a Ablati, سمحوا لي, va à ta chambre. Dépêche-toi. Dégage. Yalla. Donc oui, les 3 ans après, tu as commencé à me parler de ça. Donc moi j'ai refusé parce que j'avais pas mal de projets aussi au Maroc. J'avais des choses à faire au Maroc, je pensais faire beaucoup de choses au Maroc. Donc c'est pour ça que j'ai dit non, on ne le fait pas. Et au final, j'ai quand même décidé de partir, on a quand même décidé de repartir en France pour l'éducation de notre fils. Il y a maintenant 1 an et demi qu'on est ici. Un an et demi. qu'on est là. واحد 6 شهور قبل ما يقول اوكي 6 شهور وانا كنقول له خاصنا نمشيو. هو سبحان الله العظيم المغرب شدو ما بغاش يجي. حتى بديت كنقول لي راه انت شوف راه خاص ريان يمشي وخاصو يقرا وخاص عاد باش قال لي اوكي. وجينا دابا واحد السؤال كومبيان طون كو فوز ايت لا اون فرانس. هذا هو الجواب ديالكم. حنا دابا عام و6 شهور فاش جينا لسميتو لفرنسا. جينا إبرجي يعني جلسنا عند واحد سميتو واحد السيدة الله يكثرها بالخير فرنساوية جلسنا عندها 9 jours. Un peu plus. 15 jours non 9 jours non Ouais, 15 jours à peu près. تقريبا شي 15 jours جلسنا عند واحد السيدة فرنساوية. من بعد حنا عندنا الفلوس باش نكريو هنا في فرنسا. من هنا pour la France pour louer une maison. Il faut 3 bulletins de paie, il faut le revenu de 2019, on a il faut les contrats de travail, il faut beaucoup de choses. غادي نقولها بالفرنسي. حنا باش جينا لهنايا عندنا الفلوس. Je t'ai dit après. حنا سمحوا لينا البنات. حنا عندنا ايوان tu peux partir allumer télévision. Je t'ai dit après, هي هذيك البنات قلت لكم. Tu fais rien du tout. المهم البنات قلت لكم سميتو هذا تليفوني. قلت لكم كانوا عندنا الفلوس باش نكريو حنايا ابارتمون ولا شي حاجه. مي ما بغاوش يكريو لنا حيت ما عندناش البيلتان دو بي، ما عندناش كونطرا طرافاي، ما عندناش. يعني هذه اكسبيريونس خاصكم تقلبوا فين غتمشيو ولا تكريو في النوار. هنا بالنسبه لهاد لا ريجيون اللي ساكنين فيها حنايا ما كاينش فين تكري في النوار. شو واحد السبه ديال الطرايين كتبان ليا مليحه من هنايا. ما كاينش هنا فين تكري في النوار، ما عليناش. صافي كما قلت لكم مشينا عند لاسيستونس سوسيال، هي اللي عاونتنا باش كنا دفعنا الدوسي. فاش كنا في المغرب دفعنا الدوسي ديال اشيلم. فاش كنا في المغرب بالحق ما داوش فيه انا ما كاملينش فيه لي بابيي. فوالا علاش ما داوش فيه، ما كاملينش فيه لي بابيي، ما كاملينش فيه لي زامبو، ما فيش شحال من حاجه. حنا مشينا عند لاسيستونس سوسيال هكا ان فامي، قلنا ليها فوالا حنا هاد النهار حنا بتنا في الطوموبيل وهي سي با فغي، يعني ماشي بصح. قلنا ليها حنا راه بتنا في الطوموبيل ومازال غنباتو في الطوموبيل، راه عندنا الفلوس. فوالا عندنا الفلوس، بغينا نكريو وما كاينش لي كرينينا. دينا الفوايي، دينا شي سونطر، دينا شي خيريه دينا. هي غير باش تقولي ليها حنايا راه قابلين باي حاجه. فوالا قالت لينا نتوما راه ما يمكنش، نتوما زعما اون فامي زوينين هذا بلا ما نديكم الفوايي، لان الفوايي كيكونوا الناس فيها بزاف، كيكون شحال من حاجه. وهذا قالت لنا بالحق عندنا واحد لي زابارتمون ديرجونس على حساب لا ميري، راه كيتكراو 300 اورو مفرشه اون غارسونيير 300 اورو. واش تمشيوها؟ قلنا ليها tu te rappelles Yoann? D'accord. Quand le moment qu'on partir à l'assistance sociale, on lui dit voilà, on n'a pas où on passait la nuit, on a passé la nuit dans une voiture. Elle a accéléré les démarches pour avoir. Oui. قلت لكم هي هذيك صافي ديك الساعه عطاونا، مشينا لا ميري عطاونا السوات ديال لابارتمون، خلصناهم، عطاونا كونطرا فيها شهرين. ils ont donné le contrat de mois ou 3 mois 3 mois.
عطاونا كونطرا فيها 3 شهور. بالحق حنايا بقينا فيها غير شهرين لان لاسيستون سوسيال ديالنا صرعت لينا هاد لابارتمون. وهاد لابارتمون الحمد لله البنات راه فيها اف 4، فيها 2 بيوت، فيها كوزينه، فيها صالون، راه فيها هاد الصالون هذا اللي دايرينو حنايا بيرو، وفيه هاد الصالون هذا، وفيه دوش بوحدو وحاشاكم طواليت بوحدها. مره اخرى غادي بعدا اول حاجه غندير لكم نعاود ندير لكم دويره في بيت النعاس هذا، ومن بعد غادي ندور لكم الدار كامله. غتقبلوا على الدار ديالي لان حكم انني عام ونص ما كانت عندنا لا فرشيطه لا مخده لا حتى شي حاجه. بدينا كنخدموا انا وراجلي ضربنا تماره. يعني هنا خاصك تكوني لاله ومولاتي الا كنتي جايه، ماشي غادي تنعسي وتخلي راجلك هو يضرب تماره، لا بجوجنا ضربنا تماره حتى كملنا سميتو اتاتو داكشي. واخا ماشي هادشي انا اللي باغا، مي الحمد لله عندنا فين نجلسوا، عندنا فين نتفرجوا، ما ناقصنا حتى شي حاجه. وماشي هو هذا لوبجيكتيف ديالنا، مازال حنا كنشوفوا بعيد، وان شاء الله غتبقاو معايا في هاد لاشين هادي حتى نوصلوا لوبجيكتيف ديالنا انا وراجلي حبيبي ديالي. Tu veux dire quelque chose parce que c'est on a fini. Non. Bah écoutez, merci beaucoup de voir la chaîne. Surtout, n'hésitez pas à vous abonner, à partager les vidéos. Et surtout, n'hésitez pas à mettre en commentaire. Encore une fois, continuez à mettre des questions en commentaire. On continuera à faire des vidéos pour répondre à l'ensemble de vos questions. Et il faut remercier encore mes amours parce qu'ils ont écrit une très bon commentaire et c'est trop mignon de sa part. Oui, ça a été très sympa. On a vu les commentaires qui étaient vachement intéressants, très sympathiques. Je vous remercie tous. Donc après, il y avait une question, savoir si j'allais être plus présent au niveau des vidéos d'Ajar. Je vais voir ce que je peux faire pour être un peu plus présent. Malheureusement, en fait, avec les activités aussi que j'ai à côté, ça me prend quand même pas mal de temps. Donc dès que j'aurai la possibilité, je le ferai. Inch'Allah. دونك البنات كنقول لكم شكرا بزاف، ورجال ديالنا هنايا معايا في القناه طلعوا معايا رجاله، وبالنسبه للعيالات المغربيات والجزائريات طلعتوا معايا هكا، خليتوا راجلي قنعتوه بلي كومونتير ديالكم، قنعتوه باش انه يبقى معايا ان شاء الله في القناه. غير هو عنده شي بروجي، عنده شي حاجه كيديرها، ما نطولش عليكم، غادي نقول لكم فيديو واحد اخر علاش هو زعما عنده بزاف مشغول بزاف، حيت هو كيدير شي حاجه غادي نبارطاجيها معكم فيديو الجاي ان شاء الله. شكرا لكم بزاف حيت وقفتوا معايا وقنعتوه ليا، شكرا لكم بزاف، وانا كنحماق عليكم، مح عليكم، ما كاش نبدا نبوسكم بوحده وما كاش كلكم تكونوا حدايا. باي باي عليكم، بيزو ميزامو، Bisous. يلا السلام عليكم، تشاو.